مارا در ادبی ءِ ایش، نصیحت آموز سبق سنائیں۔ اور منا اے بے چینی بی کہ یکے پرچے سنائینی، اے دو پرچے نہ سنائینی، پورا کتاب پرچے نہ سنائینی نا۔ تو من وتی پاکٹ منی اچ بہت کتاب گفت اور زیادہ ہمدرد، نونہال، اے رنگیں کتاب۔ تو اے وڑیں میگزین نا کل کمپوننٹ، بیت بازی ءِ حصہ بوتا، سائنس فکشن ءِ بوتا، لطیفہ بوتا، تو منی ادب ءِ ہر شعبہ اگر یک لگاؤ ءَ بیت نانا شت۔ کم ءَ پدا مزن بوتوں تو کلاس ءِ کالج ءِ سنگتانی دست ءَ ڈائجسٹ منی دست ءَ اتکن۔ تو شروع ءَ کیس منی زیادہ ناول، فکشن، اے رنگیں ریڈنگ بیتا۔ پدا کہ سیاسی میدان ءَ من آتکن تو ظاہر ہے واللہ منی سرکل، منی چے ٹاپکس آنی تہا وسعت آتک، من مختلف قسم ءِ کتابانی وانگ اسٹارٹ کو، لیکن بہرحال منی زندگی ءِ اولین عشق کتاب بوتگ۔ باز جوان، یک فون ہی، ضرور، گپ تو شاد ببر کے ہمارا فون ہے۔ السلام علیکم، پی ٹی وی بولان۔ السلام علیکم۔ السلام علیکم، پی ٹی وی بولان۔ اسٹوڈیو۔ ہیلو، السلام علیکم۔ جی، وعلیکم السلام۔ واجہ تو کئے، وتی ناما بگوش، چے گوشے مروچی؟ مئی آواز اچ ہیں؟ تی آواز آگا ہیں۔ توار آگا ہیں واجہ، گپ جان۔ ہیلو، بستر آتا، چے حال ہیں؟ دراہ بھاڑیں، جوڑیں، وشیں، خیر مہریں۔ الحمدللہ، طبیعت جوڑیں۔ اچھا، مئی نام مقیم شہزاد ہے، ما ڈیرہ غازی خان ٹوکا جی، کنگا۔ شہزاد، تی لکھ تئی آواز بالکل چھنے ہیں۔ واہ۔ اچھا، مئی تو فیلو ماشاءاللہ تئی ریسپیکٹڈ قابل احترام مہمان نشتغیں۔ مئی تو فیلو سلام ببی اور دومی یعنی عید ءِ روش ہیں اور یک مزے روش ہیں۔ مئی تو فیلو تئی کل ٹیم ءَ پی ٹی وی بولان ءَ مبارک ببی۔ جی۔ اور یعنی یک روش ہے نا، عید ہے، قربانی ءِ روش ہے اور یک مزے روش ہے۔ اور ماشاءاللہ، شاعر اور ادیب نشتغے۔ جی۔ اے مئی ملک اور قوم ءِ سرمایہ ہیں۔ جی۔ سلامت۔ اور دومی گال ورے ہیں نا کہ یک، یعنی کہ عید قربان ہے، یعنی کہ سنت ابراہیمی ہے۔ جی۔ یعنی کہ انسان ءِ دل تہا اے جذبہ ہے اور جذبہ ہے روش ہیں۔ باقی یعنی کہ اگر شاعری حوالے آ ما گال ور کھنا نا، جی۔ اور شاعری ماشاءاللہ باز جوان شاعری ہیں، یعنی کہ اردو زبان ءِ شاعری ہیں۔ جی مقیم، تو بلوچی، جی واجہ مقیم، عید درگتا تو شعر اردو ءَ بلوچی ءَ اشکنائیں مارا۔ جی۔ اردو زبان ءَ ما کنورٹ کھن کہ بلوچی شاعری۔ جی واجہ۔ اچھا، یعنی کہ بلوچی شاعری یہ ہے نا۔ ہاں، بلوچی شاعری۔ کہ بلوچوں میں ہے یہ مشہور ہر جا، واہ۔ ہمارا مور سے اعلیٰ ہے ہمزہ۔ واہ۔ لکھا ہے یہ کتابوں میں مفصل۔ واہ۔ بلوچ آئے حلب سے چل کے پیدل، قبیلے ان کے تھے 44۔ واہ۔ یہی کہتے ہیں ہمارے بلوچی اشعار۔ واہ۔ کہ المش جواں ان کا سپاہدار، واہ۔ بڑا مرد دلاور اور ہوشیار۔ واہ۔ وہ سارے کارواں کا میر سالار، وہ مثل نوح اس بیڑے کا سردار۔ اسی کے پشت سے ایک مرد عالی، کہ جس نے ان کی سرداری سنبھالی۔ واہ۔ وہ تھا میر جلال ایک مرد دانا، دلاور جنگجو اور شان والا۔ خدا نے چار بیٹے اس کو بخشے، ہوئے پیدا انہی سے چار فرقے، کہ رند، ہوت، لاشاری، کرائی۔ واہ۔ خدا نے نسل ہے ان کی بڑھائی۔ واہ۔ مردم کوہ و دمن مردان افغان و بلوچ۔ واہ۔ بے زری ان کا مقدر، خسروانہ ان کی سوچ۔ حق تعالیٰ نے عطا کی ہے انہیں پایندگی۔ واہ۔ دشت و بن میں ان کے دم سے ہے خروش زندگی۔ واہ۔ شیر دل جنگ آزما خارا گداز و سرفروش۔ زادگان کوہ و صحرا سخت جان و سخت کوش۔ طرۂ دستار ہے ان کا جہاں بانی کا تاج۔ منفرد ان کا تمدن، منفرد ان کا مزاج۔ حق تعالیٰ باز وش۔ پاسباں اپنے پہاڑوں کے ہیں یہ روشن ضمیر۔ باز وش۔ عشق کی مٹی سے ہے گوندھا ہوا ان کا خمیر۔ اللہ اکبر کا ہے نعرہ، حرب میں ان کا شعار، ضرب میں ان کی ہے پنہاں مدد پروردگار۔ اللہ پاک تھرا سلامت رکھت، وش و وشحال باس شالا، تھئی باز منتوار۔ باز منتوار۔ باز منتوار۔ مقیم شہزاد، تئی لک منت کہ تو مدام دور چہ ڈیرہ غازی خان ءَ مدام مئے مجلس ءَ ہوار بی، پدا مقیم شہزاد توکا شاعری ہستیں۔ تو لازم آ وتی شعراں بلوچی بی، اردو بی، ورا اشکنائینی، باز وش۔ باز زیبدار۔ نوں ما شازیہ تئی نیمگا رویں کہ تو ہاں، منی سوال ءِ جواب من۔ تو ہما وقت اچ کسانی اچ، آ وقت ایک پختگی نیت، لیکن من ہر کمپوننٹ ءِ سرا وتی تب آزمائی کو نا۔ من کامک ہم لکھت۔ من کامک شاعری زیادہ کتا۔ انو نسنا یا دومی موقع ہے۔ تو یعنی طنزیہ اور مزاحیہ شاعری منی زیادہ انت۔ اصل من ہما شروع کو۔ اور آیا من باز فی بدی، یعنی گشتو مکناں۔ ایش منا زیادہ مشکل لگی۔ من باز اپریشیٹ کناں جہارا یا منی دومی سینئراں کہ ماشاءاللہ آنی بلائیں کارے۔ اور افسانہ لکھگ زیادہ، افسانہ سیڈ منی رجحان بو۔ تو منی پہلا افسانہ کالج ءِ میگزین زرغونہ شائع بو ہمیدا کوئٹہ 2004 ءَ۔ تو منی پرنسپل ءَ منا باقاعدہ لوٹائیں، گوشتے ہمے جنک ءَ منا پیدا ہے کہ ایک فرسٹ ایئر، آ وقت فرسٹ ایئر ءَ من لکھت داتگ ات، سیکنڈ ایئر ءَ میگزین ءَ شائع بیت۔ فرسٹ ایئر ءِ جنک ءَ ایک میچیور ان افسانہ ءَ لکھتاں، من ایشاں گوں ملگ لوٹاں۔ رضیہ بابر مئے پرنسپل ات اور آیا اسپیشلی پہ من، منا شام ءِ چاہ واسطہ لوٹائینت۔ اور من وتی ہسبینڈ ءَ گوں، آ ٹائم منی منگیتر ات، آیا گور من شتان۔ تو آ یک مزنیں، یعنی آ سیڈ اچ منی حوصلہ افزائی ات۔ لیکن آج پد منا اے محسوس نہ بی کہ من کتاب ءِ سیڈ ءَ بیان یا چی، آہستہ آہستہ کہ من سوشل بیتاں، وہدے ءَ پروفیشنل لائف ءَ کہ آتکن اور منا منی سرکل ءَ اے وڑیں بلائیں قابلیں یک ماحولے ملت کہ آئی تہا جہاں آرا بھی ہستیں، ارزو زیارت والا بھی ہستیں، تسنیم صنم بھی ہستیں، یا دومی مئے گوار ہستن ہر چیکا، یا افضل مراد کونے مردمے، یا چے وحید ظہیر کونے مردمے، یا دانیال۔ تو چہ کونے مردمے۔ نا، مطلب یک سرکل ہے منا ملے نا۔ یک سرکل ہے اور اے مردم ایشاں کہ من وقت حسرت ٹی وی ءَ یال کو، پدا من آں گوئے منی نند و پاد کی شروع بی، ایک ماحول ہے ملت منا۔ اور آ ماحول اثر بیت تو منا لگے کہ نین موقع ہستے، مو وتی چیا کہ ہنر ءَ زیادہ پالش بکناں اور ایشا مو کار بکناں۔ ہنو کہ برات گو بلوچی زبان ءَ منی کوشش ہستے کہ مو آئے وقت ءَ وتی براہوئی زبان ءَ کوشش کناں، لیکن فی الحال منا مشکل لگی۔ اور اے قصہ ہے منی۔ باز جوان، نو بہ لوٹیں تے عید ءِ وشی ءِ درگت ءَ شازیہ لونگ ءِ موقع غزل ءَ موش کنیں۔ جی، نہ غزل، نظم ہے۔ غزل ہے۔ غزل ہے اور پرچہ کہ شرفداراں عید ءِ درگت ءَ لازم شعر، میوزک، ایشی کمی بیشی جہارا پو بیت اور جہارا اچ کست سپورٹر معافی لوٹ۔ کچھ نئے حادثے میرے امکان میں ہیں۔ کچھ نئے حادثے میرے امکان میں ہیں، اجنبی رنگ بکھرے آسمان میں ہیں۔ رائیگانی کا ڈر دل سے نہیں جاتا، لٹیرے مسلط ابھی بھی گلستان میں ہیں۔ کرچ کر پھر نئے چہرے بخشتی ہوں انہیں، کرچ کر پھر نئے چہرے بخشتی ہوں انہیں، کچھ زخم سلگتے میرے دامان میں ہیں۔ سورج سر پہ ہو بھی تو نہیں روشنی کا گزر، سورج سر پہ ہو بھی تو نہیں روشنی کا گزر، سائے اتنے گہرے میرے دالان میں ہیں۔ کہانی کے انت تک نہ نتیجہ اخذ کر پائے کوئی۔ مطلب کوئی اندازہ نہ لگا پائے۔ کہانی کے انت تک نہ نتیجہ اخذ کر پائے کوئی، اشارے اتنے پیچیدہ میرے عنوان میں ہیں۔ بخت کی سنکٹوں سے غافل ہے، بخت کی سنکٹوں سے غافل ہے، خامیاں کس قدر میرے بھگوان میں ہیں۔ کوئی یہاں کسی کی خیر میں نہیں، کوئی یہاں کسی کی خیر میں نہیں، نفرتیں کس قدر حاوی جہان میں ہیں۔ بہت اچھا۔ باز زبردست، باز خوبصورت۔ جی شرفداراں، انچو کہ عید ءِ درگت ءَ مروچی ما جہانارا تبسم و شازیہ لانگو ءِ شاعری ءَ اشکنگا ایں۔ تو لازم عید ءِ مطلب یک بلائیں فلسفہ وشی و شادمانی ایں۔ آئی مختلفیں پیمانہ بہ بنت۔ وردن و وراک بی، یا کہ دومی ءِ کرا روگ بی، نوکیں گدے گورا کنگ بی، یا دگہ چکانی عیدی گرگ بی و دگہ معاملات بی، تو ہر حوالہ ای درست وشی درگتاں۔ و مروچی ما بانکاں آئی عید درگتا ہم جستائیں و آنی شاعری حسابا جستائیں کہ شما وش بے و شادمان بے چہ آئی شاعری۔ نوں ما موقع گیشتر فائدہ چست کنیں کہ جہانارا تبسم ءِ شش شعری دفتر چاپ بوتگ، براہوئی، سندھی، اردو ءَ شاعری کن تو لازم یک کمالے۔ پدا یک فیمیل ءِ توکا بلوچستان ءِ یک نمائندگی کنگا ایں، اسلام آباد بی، لاہور بی، بین الاقوامی سطح ءَ ابوظہبی ءَ پدا آؤکیں ماہ روگا ایں۔ تو ایش زانگ بی ہر جاگہ بلوچستان ءِ خوبصورت نمائندگی۔ اے بابت ءَ کمیں تئی اجازت ءَ چہ معذرت، من انٹرپٹ کنگا آں ترا۔ منی کہ جہارا گوں اولی انٹریکشن بوتا 2009 ءَ۔ تو یقین کنے کہ جہارا آ منا اے نہ کہ ادا نندوک انت۔ ہاں۔ اور اے ہبرا شاید دومی ہم گواہی بدینت کہ من ہر فورم ءَ اے ہبر کتا اور منا بلکہ شاید دومی سیمی مردم جہرار گوشیت کہ اے ہبر واقعی من آیا واسطہ کتا۔ 2009 ءَ آ منا یک فخر ءِ احساسے داتا کہ میں بلوچستان ءَ، من ترا گوں، من شدید ریڈرے بوتگاں۔ اور منا اے معلوم نیت کہ منی بلوچستان ءَ اکین مردم ہستنت کہ مطلب منی بلوچستان ءَ یک یک رائٹر ءَ منا فخر ءِ احساس داتا۔ لیکن جہاں آرا گودی آ زالبول بیتا کہ یک زالبول بیت نہ گپ اک بہترین کار۔ اور من 2009 ءَ ایشر گوشتگ ات کہ تو بلوچستان ءَ میں پروین شاکر ہے۔ نوں ما شرپدار اشکنوکاں، اے عید ءِ وشی ءِ درگت ءَ ما جہان آرا نیمگ ءَ رویں کہ آ غزلے مارا گوش بکنانی و مجلس ءَ زیبدار بکنیں۔ جی۔ بس شاہ جی، آپ کی محبت ہے، یہ بہت پیاری انسان ہے، اللہ آپ کو زندگی دے۔ جی۔ تو ایک غزل آپ سب کی نذر کرتی ہوں کہ وہ مجھے اتنی سہولت تو نہیں دے سکتا۔ ایک عورت کی آواز ہے۔ منی باز دوست ہیں۔ وہ مجھے اتنی سہولت تو نہیں دے سکتا، کم سے کم اپنی محبت تو نہیں دے سکتا۔ واہ، باز وش۔ اور اختیارات مجھے سارے عطا کر دے گا۔ اختیارات؟ اختیارات مجھے سارے عطا کر دے گا، ہاں مگر دل پہ حکومت تو نہیں دے سکتا۔ واہ، واہ، باز وش۔ اور سوچ سکتی ہوں کسی اور کے بارے لیکن۔ واہ۔ سوچ سکتی ہوں کسی اور کے بارے لیکن، دل مجھے اتنی رعایت تو نہیں دے سکتا۔ واہ، باز وش۔ اور میں نے روتے ہوئے یہ بات بہت سوچی ہے۔ واہ۔ میں نے روتے ہوئے یہ بات بہت سوچی ہے، وہ مجھے اشک ندامت تو نہیں دے سکتا۔ واہ، باز وش۔ اور چند لمحے وہ مجھے ذہن میں رکھ سکتا ہے۔ واہ، واہ۔ چند لمحے وہ مجھے ذہن میں رکھ سکتا ہے، وادی دل میں سکونت تو نہیں دے سکتا۔ باز وش، باز زیبا۔ اور جو سچا شعر ہے سب سے، کہ میں تبسم ہوں مگر وہ مجھے محفل میں کبھی۔ میں تبسم ہوں۔ میں تبسم ہوں مگر وہ مجھے محفل میں کبھی مسکرانے کی اجازت تو نہیں دے سکتا۔ بہت شکریہ، محبت ہے۔ جی شرپداراں، شت جہان آرا تبسم ءِ شاعری، آئی ءِ شاعری باز زیبا ہیں۔ تو آ عطا شاد ءِ شاعری ءَ چہ ہم باز اثرمند ہیں۔ سیلاب کو نہ روکیے، رستہ بنائیے، کس نے کہا تھا گر لب دریا بنائیے۔ تو لازم اے ماحول پیدا کنا کس کہ پرچہ کہ شاعر فن، ازم ہما وقتا دیما کو کہ آئی ءَ ماحولے برسی، چاگردے برسی انچیں۔ تو لازم جہان آرا اے واسطہ کردارے کہ ہر جگہ رو، فیمیل نمائندگی کاں، فیمیل واسطہ شعرانی یک جاگہ کنگ، شاعر ہاں گوں ہوار بوگ۔ تو اے ہم بلوچستان حوالہ یک نمائندگی۔ شازیہ، انچو کہ مئے مجلس عید ءِ بابت ءَ انت، تو عید ءِ درگت ءَ، کسانیں عید، مزنیں عید ءِ حوالہ ءَ مزنیں فرقے است انت کہ آ ٹائم ءَ گوشت نیست انت۔ نوں مردم گوشت ءِ ورگ ءَ ہم دم با، بار بار گوشت ءِ ورگ ءَ۔ نوں بلے ایش انت کہ گوشت ءَ مختلفیں رنگ ءَ ہم مردم جوڑ کن، مختلفیں کڑائی جوڑ کن، روسٹ کن، پچیتی، مختلفیں دروشم ءَ تو آئی ءِ اے معاملہ کیت انت۔ تو اے جوانیں گپے کہ ہما غریبیں مردم جہان آرا وشیں گپے جا کہ آ بیچارہ ہچبر زندگی ءَ گوشت نہ وراں۔ تو لازم عید ءِ وسیلہ آئی ءِ گوشت ورگ ءِ ہم یک وسیلہ بوت کن۔ او اے بابت ءَ تو مئے شرپداراں مزید سرپدی بدے کہ اے چچو ایثار ای توکا اے عید ءِ درگت ءَ استیں، مردمیں توکا اتفاقی، یکجاگی۔ و باز مردم ہنگا وتی ناراضگی ءَ ختم نہ کنے، عید ءِ وشیں موقع رسی انگا تو اے بابت ءَ چیز جن۔ اگہ کس ہنگت ہم وتی ناراضگی ختم نہ کن کہ اللہ موقع دے گئے، تو منی خیال ءَ آ مردم ءِ کست شاید قسمت خراب ہے۔ نہ، قسمت ءِ ہبر نہ انت، یک ظرف ءِ ہبر ہے نا۔ اعلیٰ ظرف ءِ مردم کہ ہستن، آ ناراضگی ءَ سوچ دل ءَ نہ دار۔ ختم کنگ ءِ تو ہبر باز دیر کہتے ہیں۔ آ درگزر کن، آ کسانیں مزنیں ہبر درگزر کن دیما رواں۔ ٹھیک ہے نا؟ کس کہ داری تے آ پدا پدا بھی مطلب وتی دلا صفا نہ کن، تو آئے ظرف ءِ مسئلہ ہستیں اور آیا تا و من یا دومی کسی چینج کت نہ کن۔ شرے؟ یک کسے ظرف ءَ ڈیولپ کت نہ کنے۔ شرے؟ اے تئی اور منی وس اچ باز چے ہبرے۔ مئے کرا، مئے نیما کہ یک ذمہ داری کہتے آ ایش انت کہ ما وتی ذات اچ کوشش ہمے بکنم کہ کس ءَ تکلیف مہ بی۔ عید تو بلائیں ایثار ءِ، بلائیں محبتانی یک پیغامے۔ اور بحیثیت مسلمان اگر ما عید ءَ آئے اصل روح ءَ نہ گوازینوں، تو ایش مطلب ہے کہ ما عید نہ چے نہ کنگا۔ ما یک روایت یا یک چی ذمہ داری شاید پورا کنگا کہ چلو عید آت ما پوچ پوش ما دوستانہ پہ عزیزانہ شتیں، لیکن عید اصل روح شاید ما چی نہ کو۔ ہاں۔ تو محبت، ایثار، قربانی، اے عید ءِ کمپوننٹ ہستاں اور ایشاں گوں ہوار روگ، ایشاں گوں عید منائینگ، اصل عید منائینگ۔ نوں ما لوٹیں کہ تئی غزل ءِ نظمے، پرچہ کہ آخری نظم بی، نوں مئے وہد ہم ہلاس بو، نوں ما شازیہ ءِ نیمگا رویں کہ مارا وش کنیں، پرچہ کہ مجلس ءَ زیبدار کنیں اے واسطہ۔ منی آخری نظم مبی بی۔ پروگرام ءِ آخری بی، تئی آخری مبی۔ نظم ءَ سنائیناں، ٹھیک ہے۔ میرے ہم نوا، واہ۔ میرے ہم نوا آؤ، چلو بات بدلتے ہیں۔ واہ۔ زبردست۔ ظرف والے نہ بر کہ چلو، ہاں۔ غموں کی دھوپ کے عادی، واہ۔ سکون کی رات بدلتے ہیں۔ واہ۔ کھڑی فصل کو اجاڑتی، واہ۔ وہ برسات بدلتے ہیں۔ واہ۔ وفاؤں کے منکر تھے ہمیشہ سے، آؤ ہم ذات بدلتے ہیں۔ بہت زبردست، بہت زبردست۔ خوشی جیت کی تلخ ہے، تشنہ ہے۔ واہ۔ چلو مفتوح کی مات بدلتے ہیں۔ واہ، واہ، بہت زبردست۔ ہماری ذات زلزلوں کی زد میں ہے۔ واہ، واہ، باز وش۔ ہاتھوں پہ دھرا ہاتھ بدلتے ہیں۔ باز زبردست۔ واہ، واہ۔ باز خوبصورت۔ جی شرپدار اشکنوکاں، عید ءِ درگت ءَ مروچی مجلس ما ہمے وڑا جہانآرا تبسم ءِ ہم گڈی غزل ہم ٹائم ہستے تو یکے ٹائم بیتے۔ ہستے۔ او اے مجلس ءِ مقصد ہمیشہ کہ بھئی ما اصلیں فلسفہ بزانیں، روایتی مہ بیں۔ ما بازیں چیزاں زندگی توکا ٹریڈیشنل تو ہستیں، ٹریڈیشنل بو بدیں چیزے نہیں، بلے ما اصلیں ماخذ، آئی فنکشنل، آئی اہمیت و ارزشت ہم فراموش مہ کنیں۔ دراہیں عبادت بہ باں، دراہیں فرض و سنت بہ باں، تو ایشانی واسطہ مارا صحیح معنی چیز سمجھگی آں، گڑا آئی اثر باں۔ مطلب تو شے چیز قبولیت بی، تو آئی قبولیت واسطہ ایمان ءِ اثر زیادہ ہستیں، دلپاکی ءِ اثر ہستیں، و ہما چیزا کہ تو کنگا ئے، آئی گوں چنچو تو مخلص ئے، آئی اثر ہستیں، گڑا تئی قبولیت بیتیں۔ نوں ما جہانآرا ءِ نیمگا گڈی آئی غزلہ اشکنائیں و پدا مجلسا مارا گڈی جار ہم جنیں۔ جی۔ جی زاہد صاحب، بس ایک میسج ہی سمجھ لیں اس کو عید کے حوالے سے کہ محبت استعارہ ہے۔ محبت استعارہ ہے۔ جی۔ محبت سرخ ہونٹوں پر سجی مسکان ہوتی ہے۔ واہ۔ محبت آنکھ کا آنسو نہیں ہوتی۔ واہ۔ محبت رات کی تاریکیوں میں جگمگاتا ایک ستارہ ہے۔ واہ۔ محبت نفرتوں کی آگ میں جھلسے تو نسلوں کا خسارہ ہے۔ واہ واہ۔ محبت بچپنے کے ہاتھ پہ رکھا کھلونا ہے۔ واہ۔ محبت نوجوانوں کی ہنسی آنکھوں میں بے خبری کا سونا ہے۔ واہ واہ، باز وش۔ محبت موت کی قبروں میں جا سوئے تو باقی کچھ نہیں بچتا۔ واہ واہ۔ نظر میں کچھ نہیں جچتا۔ واہ۔ محبت سرخ ہونٹوں پر سجی مسکان ہوتی ہے، محبت آنکھ کا آنسو نہیں ہوتی۔ تو پھر آؤ چلو محبت کو بچا لیں۔ واہ واہ۔ وہ جن کے خواب آنسو ہیں انہیں مل کر ہنسا لیں۔ واہ واہ۔ نئی نسلوں کی خاطر زندگی کے گلستانوں میں محبت کا کوئی غنچہ کھلا لیں۔ واہ واہ، باز وش۔ محبت کو بچا لیں، محبت کو بچا لیں۔ باز وش، باز زبردست۔ شازیہ، تئی لک منت کہ عید ءِ وشی ءِ درگت ءَ تو اتکے مجلس ہوار بوتے۔ من زاناں کہ عید ءِ روچ ءِ مناسبت ءَ ذمہ داری لوگا باں و پدا بھی تو اتکے پی ٹی وی بولان ءِ مراگش زیبدار کو، تئی لک منت۔ بہت باز جہانآرا، تئی باز باز مہربانی۔ من زاناں کہ زالبول ءِ مزنیں ذمہ واری باں و پدا شمئے آہگ اے مجلس ءَ زیبدار کنگ ءَ۔ ای نما باز منت وار اٹ کہ بلوچی ٹائم ٹی کنے اردو نا اجازت تسنرے۔ جی شرپداراں، انچو کہ پی ٹی وی بولان ءِ خوبصورتیں بلوچی بھی، براہوئی بھی، پشتو بھی، ہزارگی بھی، اردو ءَ مجلس باں، تو لازم اے ورائٹی ءَ خوبصورت آں۔ تو